فوالا ديما كنتعاملوا مع التحتانية على أساس أنها سيجما والفوقانية هي بي. إي فوالا دونك لي في ميزومير إمتى غادي يوقع ليا؟ إلا كان عندي أن تخوازيام كربون دون لوكيل إليا دو ليزون ديفيرون باغ إكزومبل كوم سا toujours sigma et pi, et voilà ici un oxygène. Maintenant, imaginons que c'est un groupement aldéhyde. Voilà, dans ce cas-là, il y a un effet mésomère. Alors, qu'est-ce que l'effet mésomère? Par définition, c'est un déplacement des électrons pi. Donc, tout simplement, on a deux atomes qui sont différents, un carbone et un oxygène. Alors, toujours, on a une liaison pi entre deux atomes. Dans ce cas-là, il y a un déplacement de la liaison pi. C'est-à-dire, donc la liaison pi, il y a deux carbones. Donc cette liaison pi va se déplacer vers l'oxygène. Pourquoi l'oxygène? Eh bien, c'est tout simplement d'après le tableau périodique, l'électronégativité de l'oxygène est supérieure par rapport à celle du carbone. Alors, l'électronégativité de O est supérieure par rapport à celle de C. Alors c'est pour cette raison que nous aurons un déplacement des électrons pi vers l'oxygène. Donc ce qui va nous donner l'oxygène va gagner un électron. Donc à dit la liaison pi un autre type qui s'appelle les électrons N. Et on a l'oxygène déjà qui connaît les deux doublets électroniques. Alors, l'oxygène va gagner un électron, bien sûr. Je connais l'électron, c'est l'électron du carbone. Donc, et puisqu'il gagne un électron, donc il sera chargé comment? Il sera chargé négativement. On a obtenu un électron de charge négative. Et puisque le carbone il a perdu un électron, donc il sera chargé, comment? Il sera chargé positivement. Donc ici, le carbone a disponible d'une charge totale plus. Ou l'oxygène, il a eu la rupture de la liaison. Donc il a une charge partielle. Donc est-ce qu'on a une charge totale? كما عرفنا في الحصه اللي فاتت الفرق ما بين لا شارج توتال ولا شارج بارسييل. لا شارج توتال ملي كتكون اون ريبتور توتال دو لا ليزون بارسييل قبل ما تهرس لا ليزون اي كوم سا كيوقع هاد لو ديبلاسمون اون سو بازون تو سامبلومون سور لا ديفيرونس ديليكترونيجاتيفيتي اي بور سيت ريزون الا بغينا نديرو لي فورم ليميت ديال هاد لو كومبوزي هذا الوغ شنو غادي نلقاو. Donc, on a une flèche qui représente le déplacement des électrons pi. On a une flèche qui représente le déplacement des réversibilité. Et après, donc, on a une oui. Qu'est-ce que les formes limites? Les formes limites, on a une flèche qui d'abord. Je ne sais pas si j'ai déjà appris ça en chimie organique 1 ou là. Là, ça va là. Voilà. Donc, les formes limites, c'est les différentes possibilités les déplacements électroniques. Donc, on va voir les formes limites. Donc, d'abord, nous avons les électrons déplaçant de l'oxygène. D'accord? Alors, puisque déplaçant de l'oxygène, donc, je vais vous donner H, c'est H. Donc, le carbone, le deuxième carbone. Donc, le deuxième carbone, il a perdu un électron. Donc, on a une charge totale plus. L'oxygène a gagné un électron. Donc, on a une charge partielle qui est négative. Donc a dit بعدا واحد لا نوت كي تري انتريسونت ان دوبل كي ديبلاس هنا وكنديروا هنا اون شارج توتال كي نيجاتيف اي ابري
فوالا الهيدروجين حتى شي حاجه ما توقع اي فوالا. دونك شنو كنلاحظوا هنايا، انني لقيت واحد لا دوزيام فورم داكوغ. دونك هادو هما اللي كيتسموا لي فورم ليميت. اوكي ايمان سي بون Oui, c'est bon. ياك، ايمان اللي سولتني ياك سي بون Non. داكوغ. Oui. اوكي دونك حنا دابا لحد الان لقينا دو فورم ليميت. نو زالون باسي ماتنو او زوتر فورم ليميت. دونك شكون هما لي زوتر فورم ليميت بوسيبل؟ دونك ديما كنمشيو بهاد السهم هذا. الوغ شنو غنديرو من بعد؟ ان اوتر فلاش كوم سا غادي يوصف ليا شنو غيوقع بار لا سويت. دونك شنو هو لو بروبليم اللي عندي ايسي؟ جي ان بروبليم سي كو جي فورمي ان كاربون. هاد فوالا هذا ان كاربون شارجي بوزيتيفمون اللي غنشوفو من بعد انه كيتسمى له كاربو كاتيون. فايت سمعتو بالكاربو كاتيون ولا لا؟ كاربو كاتيون كاين فوالا كاربو كاتيون كاربو انيون. تري بيان. دونك الكاربو كاتيون سي ان كاربون شارجي بوزيتيفمون. دونك هاد الكاربو كاتيون الي بويسكو فقد ان الكترون دونك غادي يكون في نظركم يكون ستابل ولا انستابل؟ بيان سور غادي يكون انستابل، لان الكربون باش يكون ستابل خصو يكون نوتر. اون فوا كيتشارجا كيولي انستابل. دونك بويسكي لي انستابل ايل فا شيرشي سا ستابيليتي. دونك كيفاش غادي يشيرشي هاد لا ستابيليتي ديالو؟ سي تو سامبلومون بار اتراكسيون دو لا ليزون بي. داكوغ هاد لا ليزون هادي غادي اتيريها لعندو. دونك هنا كندير واحد السهم كي ريبريزونت لو ديبلاسمون ديز الكترون بي فيغ لو كاربوكاتيون. بحال قلتو هنا عندنا اون شارج نيجاتيف وهنا اون شارج بوزيتيف، دونك كتوقع اون اتراكسيون. دونك نو زورون اون ديبلاسمون ديز الكترون بي بور ستابيليزي سو كاربوكاتيون. اي بار لا سويت شنو غادي نلقاو؟ غادي نلاحظوا ان لو ديرني كاربون اللي هو هذا الى بيردو ان الكترون اللي هو هذا، دونك il sera chargé positivement. دونك شنو غادي نلقى تالي؟ CO bien sûr l'oxygène il est chargé négativement et après ici le H donc déplacement des électrons vers ce carbone et après le dernier carbone هو اللي جات فيه تقام سكين دونك غادي يولي chargé positivement. علاش؟ لانه فقد شنو فقد؟ فقد ان الكترون. شنو هو الالكترون؟ سي اون شارج نيجاتيف دونك كتبان فيه اون شارج بوزيتيف. اي فوالا. دونك هادو هما اللي كيتسماو ها لا فورم ليميت 1 لا فورم ليميت 2 و لا فورم ليميت 3. دونك كون كونكلوزيون اون ا 3 فورم ليميت. سي كلير مسيو؟ فين كيبان لينا هنايا ليفي ميزومير؟ ليفي ميزومير فين كيبان لينا؟ سي بون. عندك الاكسجين الى اتيري ان الكترون دونك il sera chargé négativement. دونك ليفي ميزومير هو هذا تو سامبلومون. دونك اسكو عندنا اون شارج دونك بويسك شنو كيدير هذا لو غروبمون هذا؟ دونك هذا كنسميه ان غروبمون، ان غروبمون كي اي اتراكتور. دونك غروبمون اتراكتور، دونك هذا كيتسمى غروبمون اتراكتور. بوركوا اتراكتور؟ كار il attire les électrons vers lui. Donc, ce qui attire les électrons vers lui, il y a une charge moins. D'accord? Donc, c'est un effet qui s'appelle un mésomère attracteur. Donc, effet mésomère attracteur. Monsieur, c'est un attracteur. C'est un attracteur qui a les électrons. Ah oui. هو اللي بدا هذا بحال قلتي، هو اللي سبب هذا الموفمون ديال لي زيلكترون. داكور. باسكو هو لو بلوز الكترو نيجاتيف، باسكو الاكسجين بلوز الكترو نيجاتيف، دونك اكتسب الالكترونات، وملي اكتسب دونك داك الاكتساب هو لاتراكسيون. دونك هادشي علاش سميناه افي اتراكتور. وميزومير لان عندك هاد لي زيلكترون بي كي ديبلاصاو. فين ما نشوفو لي زيلكترون بي تي ديبلاصاو في اون شين كاربوني كنقولو بلي راه عندنا ان افي ميزومير. سي بون. Oui, c'est bon. Alors, un autre exemple, il y a fait effet donneur. Monsieur, je vais vous dire les effets donneurs avec le carbone télé. Non, d'abord, je vais vous dire. Donc, je vais vous dire que nous avons la molécule comme ça. Donc, nous avons une formule topologique. Donc, une chaîne carbonée comme ça. À votre avis, de la molécule, est-ce qu'il y aura un effet mésomère ou là? Est-ce qu'on aura un effet mésomère dans cette molécule? Non. Non. Pourquoi non? Alèche. Alèche. Et en aval, malgré que nous avons ici une liaison pi, d'accord? On va prendre la marbre bleu. Je vais me concentrer sur elle. Mais maintenant,
ما كاينش شي سبب اللي غيخليها واخا غتنتقل، واخا ننقلوها مثلا، ها هي نديرو ايماجينو انها انتقلت، ها هي كلشي غير سيبوزون انها انتقلت، شنو غيطرى لنا هنا؟ غادي نلقاو ان اوكسيجين كي بيان سور، دونك هنا ما نبقاوش نساو هاد لي دوبلي هادو، عنده دو دوبلي وتزاد ليه لو تخوازيام دوبلي وتشارجا نيجاتيفمون. الكربون كيما شفنا قبيله انه غادي تشارجا بوزيتيفمون. لو بروبليم هنا هو ان هاد الكربون هذا ما غيلقاش تعويض، داكوغ؟ ها هو فقد، فاهمين معايا؟ ها هو فقد، ولكن شكون اللي غيرد ليه؟ ما كاينش شي واحد، ما كاينينش دي زيليكترون بي هنايا اللي غيعوضوا ليه داك النقص، دونك هنا اه يعني في لا فورم الاولى كان ستابل، يعني حسن ليه كان يبقى هكاك حسن حسن. ليه يبقى هكا، دونك هنا با دي في ميزومير، با دي في انتك ميزومير تو سامبلومون لانه ما عنديش سكون ابل ان سيستيم كونجوغي. فايت سمعتو بسيستيم كونجوغي؟ لا دونك شنو هو ان سيستيم كونجوغي؟ سيستيم كونجوغي كيفاش كندير نحددو؟ كيكون عندي، نعطيو نرجعو للمثال ديال قبيله، المثال ديال قبيله الا عقلتو فيه ان سيستيم كونجوغي. دونك كيفاش عرفنا بان راه فيه ان سيستيم كونجوغي؟ سيستيم كونجوغي هو كنجي تو سامبلومون وكنسطر، كنلون، المهم كنركز على لي ليزون بي، وكنلاحظ هنا انه عندي بي سيغما دونك، وكنقول ان هاد السيستيم كونجوغي كيتكون من بي سيغما تي. يعني باش يوقع ليا لي في ميزومير ضروري خص يكون عندي هاد لو سيستيم كونجوغي، ما كاينش غير بي سيغما بي، كاين دوطخ سيستيم اللي غنكتشفوهم وكل واحد غنعطيو فيه المثال ديالو. الو شنو كنلاحظو هنا؟ دونك احنا لقينا بي ضروري يكون هاد الترتيب بي سيغما، دونك ندير سيغما دونك اون فوا كنلقى بي سيغما بي، دونك كنقول هنا وي إليا ان افي ميزومير. الو دونك شنو هو الحاجة اللي كانت ناقصة أنا في المثال اللي فات باش يوقع لنا افي ميزومير؟ تو سامبلومون هي هادي. دونك الحاجة الوحيدة اللي كانت ناقصة أنا هو أننا لقينا بي، ها هي لقينا سيجما، ها هي، ولكن لقينا سيجما وما كاينش شي سيستيم سميتو سيجما سيجما بي. دونك باش كان باش يوقع ليا لي في ميزومير شنو خص يكون؟ خص تكون بي سيجما اي بي، دونك اوبليغاتوارمون خصني نلقى هنايا واحد لي زيليكترون بي. اللي شنو غادي يديروا لي هاد لي زيليكترون بي؟ ها هما لي زيليكترون بي هما اللي كيعوضوا ليا. دونك ها انتم لاحظوا، ركزوا معايا على لو كاربون ولاحظوا شنو كيطرى ليه، كيفقد، خصو شنو؟ خصو التعويض، التعويض ملاش غيجيه من لي زيليكترون اللي موراه، داكوغ؟ دونك باش يوقع لي في ميزومير ضروري خص يكون عندي ان سيستيم كونجوغي. ونرجعو للسؤال ديال علاش قلنا بان راه اف في اتراكتور وما قلناش اف في دونور. دونك كنحاولو نصغرو ليكزومبل هنا. دونك شنو غادي يطرى لنا في هاد لي في؟ دونك غادي ندير لي فورم ليميت ديالو. دونك لوكسيجين فا غاني ان الكترون، il va se charger négativement l'hydrogène comme ça, et après le carbone va se charger positivement, et après donc le déplacement des électrons pi ils vont neutraliser le carbocation pour être plus stable, donc ils vont compenser la charge électronique. Après ce qu'on a dit là, déjà là, au moins. Et donc le dernier carbone اللي هو هذا. دونك السؤال ديال الايمان هو علاش ما قلناش انه اف دونور، ما قلناش انه اف دونور لانه تو سامبلومون ما بيناش. وي ماشي هذيك هي لا كيسيون، ماشي علاش هو اتراكتور وماشي دونور، ولكن واش لا موليكول واش ممكن يكون فيها غير ان غروبمون؟ ممكن يكونوا بلوزيور. انا في لا موليكول كنت كنقلب باش نلقاو زعما هذا اتراكتور وهذا دونور. اه دابا هذا المثال هذا فيه غير اتراكتور ما فيهش دونور، انت بغيتي شي مثال بالضبط اللي فيه اتراكتور ودونور ياك؟ يعني ماشي بالضروره يكونوا بجوجهم في واحد لا موليكول، ممكن يكونوا بجوجهم وممكن ما يكونوش، وممكن ما يكونوش بطبيعه الحال. داكوغ صافي، صافي بغيتي نعطي صافي شي مزيان. مثال اللي فيه اتراكتور ودونور؟ اه مزيان واخا. اوكي احنا نعطيو مثال بعدا ديال الدونور بوحدو وندوزو نعطيوهم بجوج ونشوفوا شنو غيوقع. alors un exemple d'un effet mésomère donneur.
دونك ناخذ على سبيل المثال les alcools sont très importants en chimie organique. Alors, باش يوقع ليا ليفي ميزومير قلنا توجور خص يكون عندي ان سيستيم كونجوغي. دونك خص يكون عندي واحد l'alternance sigma pi etc. Donc je dois ajouter ici une liaison pi. Et après, qu'est-ce que je remarque? On ne peut jamais se concentrer sur ce que ne voit pas. C'est pour cette raison qu'un chimiste organicien a les doublés. Donc je ne sais pas, je vais vous montrer les fait ou les doublés électroniques. نرجع للطابلو بيريوديك ونعاود ندير ان بتي رابيل اش ال اي ان ا ك ليبيب كنو فن على نامغال سيبس كلار الو في طابلو بيريوديك جو سي با واش عارفين ديمونستراسيون ديال هادشي باسكو مرتبط بالاتوميستيك شيمي جينيرال 1. دونك لا بروميير كولون دي طابلو بيريوديك il forme seulement une seule liaison, donc c'est pour cette raison qu'il se met des espèces qui sont monovalents. كنقصدو بها انهم كيكونوا une seule liaison. La deuxième colonne qui كون deux liaisons. Troisième colonne, tous les atomes ligés, troisième colonne qui coule au 3, et de même ici pour le carbone, c'est 4 liaisons, pour l'azote, il forme 1, 2, 3, mais il contient un doublet électronique. Les démonstrations de la configuration électronique, l'oxygène, il a deux doublets, donc une fois qu'on a l'azote, qui est le nombre de doublés qui est Z. Donc l'azote fait un doublé, l'oxygène fait deux, le fluor contient trois doublés, ou tous les halogènes légers au-dessous. Le néon, c'est un gaz rare, donc il a une couche externe qui est saturée, donc qui est convertée, donc il possède quatre doublés électroniques. Donc ce qui nous intéresse, le déplacement électronique, on a les doublés. Donc je dois représenter les doublés électroniques. Après la représentation des doublés électroniques, je nous quitte ma les doublés à dos. Donc tout d'abord l'origine des doublés. Très bien, les doublés libres. Bon, je ne sais pas si on a d'abord l'oxygène et de juste les doublés libres. La configuration électronique. Donc la configuration électronique Z égale 8. Donc on remarque bien que 1s2, 2s2, 2p4. Donc la couche de valence est ici. Quand l'orbital s contient 2 électrons, l'orbital p contient 4 électrons. Donc quand j'ai qu'un artiste, on a un peu. Et voilà, donc les doublés électroniques, on a un juge qui est comme ça. Donc il se met les doublés libre, it's no non liant, d'accord, non liant, c'est-à-dire qu'il ne forme pas de liaison, non liant. Donc ce qui m'intéresse fait non liant comme là il y a dit le n, donc c'est pour cette raison donc it's no li double n. Donc Allah do anna andi n andi outani hna une liaison sigma وعندي اون ليزون بي. دونك هاد السيستيم هذا شنو كيتسمى ان سيغما بي. دونك عندنا عاوتاني هنا ان سيستيم كونجيغي ان سيغما اي بي. وفي ما يكون عندنا هاد السيستيم كونجيغي ان سيغما بي toujours نعرفوا بلي راه غادي يوقع ان افي كي دونور. دونك pourquoi دونور؟ سي باسكو تو سامبلومون لي زيلكترون ان ملي كيلقاو تحت منهم لا ليزون سيغما كيطيحوا كوم سا.
دونك شنو غادي يولي الدور ديال الاكسجين في هذه الحاله؟ غادي يولي يعطي داكوغ، غادي يولي اكزيرسي ان افي دونور. Et puisque tout ce qui est dans en chimie organique, tout ce qui est dans il se charge comment? Il se charge positivement, donc il a un effet, une charge plus. Et puisqu'il est mésomère, donc c'est plus plus M. Donc les radis atteignent à de l'oxygène, je n'aurai pas. Donc radis perd, bien sûr. الفقدان ديالو باش غادي نريبريزونتيوه بان شارج بوزيتيف. دونك غادي نجي نمثل هنا لي فورم ليميت ديالو كوم سا. دونك غادي ندير لا ميم شين كاربوني او اش ايسي. دونك شنو طرا الاكسجين؟ الاكسجين فقد، دونك كتبان فيه اون شارج positive. Bien sûr, je n'ouvre pas de petit trait. Pas un électron. Et donc, il y a l'arabie qui est sur l'homme. Je n'ouvre pas de qui goûte que je n'ouvre pas de facat ou est. Finalement, l'électron n'est pas de. Monsieur, tu as un bel et bel jouge. La la ré ou est. Donc, là, je vais dire que je dis les électrons ont des couleurs différentes. Ou est de zrak ou est de khadr. اللي فقد هو الزرق. ها انتم لاحظوا حيتاش الخضر مازال في الدومين ديال الاكسجين، بينما الزرق فين يمشي؟ يمشي لعند الكربون الاخر. لاحظتوها؟ هادشي علاش مهمين لي ديتاي في الشيمي اورغانيك. فقط الدوبلين تاقل بحال قلتي، كان عندك او هنا كيتكون من جوج الكترونات، ها واحد ها جوج، فاش وقع الانتقال شنو طرا؟ واحد الالكترون مازال بدا، مازال كينتمي للاكسجين. لاحظتوها؟ الالكترون الاخر هو اللي بعد، كنقصد به هذا الخضر مازال في نفس الدومين ديال الاكسجين. دونك ابارامون الاكسجين راه ما فقدش جوج، ولكن فقد واحد. داكوغ سي كلير؟ وي سي كلير سي بون. دونك ملي غادي يفقد، لاحظوا معايا البروبليم اللي غادي نطيحوا فيه. هنا راه عندنا بيان سور واحد الاش اللي ما كنبينوهاش في لا فورميل توبولوجيك. الوغ ملي غادي يفقد شنو كنلاحظوا؟ هذا الكربون ايسي il forme combien de liaisons؟ 1 2 3 4 5. واش عمركم شفتوا شي كربون كي فورم 5 ليزون؟ بيان سور نو. Et par conséquence, ملي شوف في اون شيمي اورغانيك اللي فقد خصو يكتسب، واللي اكتسب خصو يفقد. ديما لي زاتوم كيحاولوا يحافظوا على الاستقرار ديالهم، ولا يحاولوا يحافظوا على لافالونس ديالهم. دونك بما ان هذا الكربون هذا اكتسب، فكيعني انه خصو يفقد. ودونك الفقدان ديالو يخليه يفقد عند من؟ عند الكربون فوازان اللي هو هذا. اي دونك هنا كنلاحظوا ان في ليفي دونور كيوقع عندنا ان ديبلاسمون افيك دو فليش. اي دونك بار كونسيكونس هاد لا ليزون ما تبقاش هنايا. علاش؟ بوغ ايفيتي لا فورماسيون دو 4 دو 5 ليزون او نيفو دو كربون. Donc ce carbone bleu comme ça, donc radi wli fait واحد الالكترون، واحد double électronique comme ça. Et donc puisqu'il a gagné un électron, donc ça va faire une charge négative. Est-ce que c'est clair? Donc, on a les deux formes limites ici. C'est bon. Oui, monsieur, c'est bon. D'accord.
Monsieur, l'oxygène plus électronégatif, علاش غادي يعطيه؟ C'est une très bonne question. Donc, on a dit علاش كيعطي. Alors, l'oxygène est plus électronégatif, علاش غادي يعطي؟ ومع العلم اننا قبيله شفناه كياخد، دونك علاش قبيله خدا ودابا عطى؟ لا ديفيرونس تو سامبلومون، ولا لا ريبونس كاينه في الملاحظه. دونك الى لاحظنا في الحاله الاولى عندنا السي اللي دوبلومون ليي على الاكسجين، هذه الحاله الاولى. الحاله الثانيه السي اللي سامبلومون ليي donc par une simple liaison à l'oxygène. Donc chacun des deux oxygènes il possède deux doublets électroniques, un 2 un 2. Alors في الحالة الأولى اكتسب لأنه tout simplement il est lié par une liaison pi. Donc à la liaison pi il est faible ou la faiblesse ديالها كتسهل الانتقال ديالها. D'accord. شكون اللي كينتقل فاسيلمون، واش الفيبل ولا الفور؟ قداش ما كان ليسبيس فوق قداش ما كيصعب عليه انه ينتقل. دونك بي كتنتقل فاسيلمون، اي دونك هنا ريزونينا بالالكترونيجاتيفيتي. باغ كونتر ايسي في لو دوزيام اكزومبل ما كايناش اليزون بي، مي في المقابل كاين عندنا الاكسجين لاصق فيه واحد الاش الى لاحظتوا، باسكو سي ان غروبمون الكول. دونك في هذه الحاله شنو عندنا لتحت؟ عندنا لتحت اون ليزون سيغما، اي دونك لا ليزون سيغما ما يمكن ليهاش تطلع لعند الاكسجين. علاش؟ لانها سي تي ليزون كيما شفنا في الحصه اللي فاتت سي تي ليزون فورت. داكور، اي بويس كي لي فورت دونك انكابابل دو سو ديبلاسي فيغ الاكسجين. اي دونك في هذه الحاله شنو هو الريزونمون باش غادي نخدمو؟ الريزونمون اللي غنوظفو في هذا المثال هذا هو تو سامبلومون الالكترونيجاتيفيتي. مي عندي هنايا اون الكترونيجاتيفيتي سيغ، يعني عندي هنا واحد ليفي اندكتيف. داكوغ، دونك الاكسجين غادي يكون شارجي موان. دونك هنايا شنو وكيكتسب من الهيدروجين، دونك هنايا شنو غادي يطرى الاكسجين؟ الاكسجين غتكون عنده اون دونسيتي الكترونيك. Donc une densité électronique très très importante. Et puisque la densité électronique très très importante, donc je n'aurais dit dire l'oxygène باش ينقص من la densité électronique ou باش يولي stable باش يحاول ما امكن يلقى la stabilité ديالو. Donc je n'aurais dit dire غادي يطيح هذا، غادي يعطي ماشي لانه محتاج، ماشي لانه زعما رشقات ليه هكاك وبغى يعطي، غادي يعطي لانه مشارجي بزاف، دونك خصو ينقص من لا شارج. في الشيمي هاد لي دونس هاد لي دوبلي كيمثلو بحال واحد الثقل. داكو، واحد الثقل اللي قداش. دونك دابا مثلا لنفرض واحد السيد هاد شي حاجه ثقيله عيا، دونك كيحاول ما امكن يبارطاجي داك الثقل ديالو مع ان اوتر بيرسون. داكور، دونك الاكسجين كيحاول يونجاجي داك الدوبلي باش ينقص من الثقل اللي عليه. وهذا الشيء علاش كي اكزيرسي افي دونور. سي بون، سي بون ايا وي مسيو، سي بون. داكور آه. إيمان لي واش إيمان لي سولتني ولا آية؟ لا أنا. سي بون، ها داكشي باش سي بيان. ألوغ ندوزو لأن إكزومبل، أن ديرني إكزومبل في لي زيفي، ومن بعد غنديرو أن ريزومي ديال لي زيفي. كاد ريزومي ضروري تحتفظو به باش ما تبقاوش توحلو إمتى دونوغ إمتى أتراكتور.
نعطي ان اكزومبل اللي فيه بجوج. Donc voici un exemple qui possède deux groupements. Il possède un groupement à droite qui est un groupement attracteur, car il contient une liaison pi entre un carbone et un oxygène qui est plus électronégatif. Donc c'est un groupement qui exerce un effet mésomère moins M. À gauche, nous avons un groupement qui possède un double électronique et donc un système conjugué N sigma pi, il est toujours qui atteint un effet donneur. Donc, donc, tout simplement, tout le groupement, chacun des groupements, la charge d'IALO, donc Kadingulada c'est un donneur plus M. C'est un attracteur. C'est un donneur. Quand on a l'échelle, les formes limites, donc, on dit qu'on a un donneur et un attracteur, je connais qui prouve qui se peut bien l'intégral de l'électronat, c'est tout simplement le donneur ou alors provoquer le déplacement électronique. Donc nous avons comme donneur attracteur donneur ou qui est ou qui la mésomérie. Et donc la première il est prioritaire donneur, il est prioritaire par rapport à donc l'effet donneur, il est prioritaire par rapport à l'effet attracteur, d'accord. Donc T est supérieur à A. Donc, là, je vais les formes limites d'élément à gauche, d'accord. Donc, lorsque l'azote perd un électron, il va se charger positivement. Alors, ici, donc هنا هذا الكربون هذا اكتسب دونك خصو يفقد واش يفقد غادي يبقى عندنا ان ديبلاسمون افيك دو فليش دونك عقلو دي دايره بحال دو يعني كننتقلو بجوج ديال الاسهم. علاش كننتقلو بجوج الاسهم؟ لان الكربون ميمكنش يكون ليه يكون جوج ديال خمسه ديال لي ليزون. باغ كونطخ لاتراكتور كنديرو غير سهم واحد. علاش؟ لان الكربون يقدر يكون ثلاثة ديال لي ليزون يعطينا كربون كاتيون. داكوغ سي بون. دونك ال NH2 اللي هو لامين ديالنا دونك الكربون غيكتسب هنا. غادي يكون عندنا واحد السي اللي غادي حتى هو غيكتسب. دونك ملي غيكتسب غتبان فيه ان شارج كي نيجاتيف. Et après, bien sûr, elle sert à la scrée à la chaîne, mais bien sûr, bien sûr, elle est à la chaîne, mais bien sûr, et après, elle m'arrêtera le mois à l'eau, mais la conjugaison. Et par la suite, je n'aurai pas de le double est radié de place à l'hénaoutani. D'accord. Donc, on a rakin bête à l'hydrogène. Donc, le carbone est là, mais on voit déjà un d'or bâti et l'illusion. Donc, on va chercher quoi le khamsa, oui. Monsieur, s'il vous plaît, out, dira, t'lift chouïa. T'lifti. D'accord.
دونك فوالا، دونك ملي كيكون عندنا في اتراكتور مع دونور قلنا كنعطيو للدونور لا بريوريتي، دونك داكشي لي دونور هو اللي غيبدا لنا لا ميزون ميري. دونك شنو غيطرى لهادي؟ هادي غادي طيح هنا، الى طاحت غادي نلقى واحد لا ليزون هنا، ودونك الكربون ما يقدرش يكون 5. سي بون، واضحه هادي ياك؟ مزيان. دونك باش نيفيتيو ان الكربون يكون 5، هادي غتنتقل لهنا. داكوغ، دونك ان ديبلاسمون افيك دو فلاش. هاد لو ديبلاسمون افيك دو فلاش شنو غادي يعطينا؟ دونك نحاول نصغر هادي. افيك دو فلاش غادي يعطينا واحد دوبلي نوليو. افيك دو فلاش فاش كيكون دوبلي نونيون. وي داكو، دونك ها انتم النتيجه اللي غنلقاو هنايا. دونك غنلقاو الان